سوہݨے دے رنگے ہوئے۔ اللہ سئیں آیت پاک اچ آکھیس، ݙو ڳالھیں تہاں میݙیاں منو تے ݙو میں تہاݙیاں منیساں۔ سبحان اللہ۔ ہر بندہ آکھیندے نا سئیں جو او کریم ہے، اساݙی ڳالھ من گھدوس تاں جنت مل پوسے، جہنم کنوں چھٹکارا مل پوسے۔ عرش والا رب فرمیندے، وعد اللہ، وعدہ کیتے میں اللہ، پر جئیں کہیں نال نہیں کیتا۔ آمنوا، جیندے سینے وچ ایمان ہوسے، وعملوا الصالحات، جئیں کنے نیک عملیں دا سامان ہوسے، منهم مغفرة وأجرا عظيما۔ ول میں رب دے طرفوں انہیں کیتے بخشش دا اعلان ہوسے، میں مغفرت دا تاج پویساں، اجر عظیم ݙیساں۔ مسلمانو، اڄ ڳالھے لوگ آہدن میاں، کوئی نیک عملیں دی ضرورت کائنی۔ جݙاں رب رنگیندے، کنہیں منہ کالے کوں چا بخشیندے۔ آکھ میݙا رب بے شک بخشیندے، او تاں کرم کریندے، لیکن خود فرمیندے، جینکوں میں رب بخشینداں، جنہیں تے میں رب کرم کرینداں، انہیں کوں ول میں مدینے دا رستہ چا ݙکھینداں، انہیں کنوں نیک کم کروینداں۔ بھاویں 100 دا قاتل ہووے، توبہ دی توفیق چا ݙینداں۔ جݙاں گناہگار نیک عملیں دے دھرکدے پئے ہوندن، میں رب دی رحمت والے در وی کھلدے پئے ہوندن۔ سبحان اللہ۔ مسلمانو، مسلم